अस्सलाम वालेकुम व्यूअर्स, मैं तो आपका दोस्त बशीर अहमद और तुसा ने भी मेरा YouTube चैनल एंटरटेनमेंट फनी वीडियोस अद्धा जेड़ा व्लॉग है अद्धी जेड़ी वीडियो बहुत जबरदस्त थी बना ली है। ठीक है, वीडियो दिखाने को पहले अगो वजन को पहले मैं तो चाहते गाली करना चाहना कि यार तुसा दे उधर की शायद वीडियो ही में पड़ रही है। वीडियो तो बड़ी मेहनत लगती है, बड़ी स्ट्रगल लगती है। ठीक है, तुसा मेहरबानी किया करो वीडियो को पूरा डिठे करो और दूसरी मेहरबानी कि यार वीडियो को जो है ना अपना सब्सक्राइब कर दिया करो। तो दोस्तों दी सवाल बार बार मेरे को आंदे बार बार मेरे को मिलते भी हैं। तो वो आदन यार बशीर भाई यूट्यूब दे तेरा चैनल किवें सर्च करो यार पूरी जे मैं लिंक भी देना या किसी को भी देना दोस्तों को दसे ना तले तहरीर लिखी खड़ी होंदी पढ़ गिदा करो, पढ़े कोई गुनाह नहीं। ठीक है, ते यूट्यूब दे उत्ते अगर तुसा सर्च करने या दोस्तों को शेयर करने दोस्तों को दसने तो यूट्यूब ते वैसो फनी सवाल बशीर अहमद या सवाल बशीर अहमद, फनी सवाल बशीर अहमद, क्योंकि फनी का मतलब मज़ा आया होंदा मेरा मज़ा आया कंटेंट होंदा। ते अज तो मेन गाल जेडी मेन गाल ते आंदे पे तुसा सारे अपने आप को ना लुका गिनो इस टाइम बड़ा मसला बना है। क्यों अज जेड़ा बंदा तुहाडे नाल मुलाकात करवेंदा पिया बड़ा ही खतरनाक बंदा है, देखने वास्ते परेशान हो सो आपको अज डॉन लिखेंदा पिया डॉन। ठीक है, इन डॉन को बड़ा औखे लग रहे वो शाहरुख खान का डायलॉग है ना कि डॉन को पकड़ना मुश्किल है नामुमकिन होता है। तो मैं डॉन को बड़ा लभ्या मजा डॉन मेरे को 2-3 दफा भज गए। ठीक है, लेकिन डॉन को मैं पकड़ ही गया। डॉन आके सी मैं इंटरव्यू नहीं देना, मैं डॉन को आके मेहरबानी का अच्छा यार सारा इंटरव्यू दे चा। ठीक है, तो डॉन का ऐसा इंटरव्यू गिनने में पे ते डॉन सारे ना रसो चैनल को सब्सक्राइब लाइक कमेंट्स करे सो आंदे डॉन करो। शुक्रिया। जी व्यूअर्स, ये जेड़ा बंदा तो दिखाना चाहना हम पहले मैं तो तस्वीर दिखाई है वीडियो दिखाई है भाई दी। ठीक है, ये साडे नाल एक दोस्त है असा इन्हां दी तलाश च अस। ठीक है, तलाश साकू मिल गई है ते असा इन्हां दा इंटरव्यू कराणो इन्हां दा ना इन्हां दी जुबान ही दसे सा इन्हां दे थोड़े काम में ओ तक दसे सा मसरूफियात ओ तक दसे सा। ठीक है, इन्हां दे क्या क्या हवार के ओ तक दसे सा कि तुसा साडे नाल रसो। और दूजी गाल अहम गाल जेड़ी मैं तो एंड दे दसे सा। अस्सलाम वालेकुम सही अपना नाम दसे सो देखने वाले जी व्यूअर तुसा भाई दा नाम सुनया हो सो मोहम्मद शहबाज ना है। मोहम्मद शहबाज भाई तुसा क्या मसरूफियात है तुम्हारे काम क्या है इस टाइम? वेले जी व्यूअर तुसा सुनया हो सो शहबाज भाई दे आगे भी वेले वेले ई बंदे को शुदा वेला ही काम मिलदे। ठीक है, शहबाज भाई को असला तुम्हारी शादी थई हुई है ये वजह बोले अच्छा शहबाज भाई को पूछे से शहबाज भाई तुम्हारी शादी थई हुई है वो आते कोई ना। ठीक है यार नसीब हर की ना होते आके इधर भी तुम्हारा भी दिल ला दे जी भी बार तुझा क्या हो शहबाज भाई ना दिल आते पर नहीं चढ़ता। ठीक है, एक लुबिया गाली पूछो शहबाज भाई तो ये तुम्हारा कद छोटा है। ठीक है ना, तो लोग छेड़े कोई मसला का नहीं जी व्यवहार बड़ा दिल है शहबाज भाई याद है कि साकू लोग छेड़े रहते सादा कोई मसला नहीं। अल्लाह ने साकू बड़ा सारी जिंदगी है असा अपनी लाइफ आप जींदे हैं। शहबाज भाई एक सवाल पूछू चाह तुम्हारे को सवाल एक आसान जा सवाल है। एक ऐसी शाय है जेको असा पैदा थीवन को पहले भी खांदे हैं और जमदी क्या नहीं पहले खांदे हैं सोच दे। ठीक है, उदे बाद वो मर वने भला भी खांदे हैं। याद है सॉरी यार शहबाज भाई को मैं सवाल पूछे तुसा भी कमेंट से जवाब दे सो मेरे जितने फॉलोअर देखने वाले कि शहबाज भाई को मैं पूछे कि एक ऐसी शाय है जेड़ी पैदा थीवन को पहले मतलब जमण को पहले उको खाता वेंदे उनके बाद अगर मर भी वने वलाई को खाता वेंदे
شباز بھائی آکے نے سوری سمجھا کرو ٹھیک ہے. شباز بھائی سکول گیا ہوئے کے تک پڑھے ہوئے مڈل پڑھے ہوئے 8 پڑھے ہوئے مطلب شباز بھائی دی 8 تعلیم ہے. اچھا دوران سکول تواڈے نال کیسے کیسے لوگ پیش تھی ان دے بارے دسو. اچھے لوگ اچھا برے زیادہ نہیں اچھے زیادہ اچھا عزت کرنے والے بھی ہیں جی ویوہ شباز بھائی دا تسا بیان سنیا سو شباز بھائی دے اچھے لوگ بھی ہیں برے لوگ بھی ہیں ٹھیک ہے. برے لوگ بھی ہر جگہ دے پائے ہوندے اچھے لوگ بھی دیکھو اگر تسا کسی کو پیار دے سو محبت دے سو او تو کو عزت رسپیکٹ دے سی ٹھیک ہے. تے شباز بھائی کو اسا سوال پوچھے سے جواب شباز بھائی نہیں دے سکیا. شباز بھائی پریشان ہے کوئی شادی دا مسئلہ کیا ہے شادی دا مسئلہ ہے صحیح لگتا ہے. اچھا دل نہ دے کرن شباز بھائی شرما مر پائے گے یہ مطلب دل آدھے. شباز بھائی کو میں پوچھے بھی جینا تھوڑا دل آدھے شادی کرن دا وہ آدھے جیا میرا دیکھو میں بیٹھا دیا شباز بھائی کھڑے ہوئے کیا قد دا مسئلہ صرف میں بیٹھی ہوئی انٹرویو کرنے پہ شباز بھائی کھڑے ہوئے ٹھیک ہے. اچھا شباز بھائی تسا اپنے قد دی کی پیمائش کیتے ہوئے اندازہ بارہ کتنے فٹ کا میں گٹھی ناپوں جی ویوہ شباز بھائی دا اس ٹائم 2.25 فٹ یا 2 فٹ میرے اندازے کر دے ٹھیک ہے. تے تاکہ ویڈیو تے بناون دا مقصد آخر دسے سا کہ اندا ساڈا میسج کیا ہے. شباز بھائی کو ایک بیا سوال پوچھیا شاید والی گل ہے آسان سوال پوچھا آسان سوال دا جواب دے سی شباز بھائی آسان سوال دا جواب دے سی. تو چلو تعلیمی حوالے نال پوچھ بھی تعلیمی حوالے اس ٹائم پاکستان دا وزیر اعظم کون ہے نواز شریف. شباز بھائی دا بیان سنیا تو سب نے تعلیمی لیڈر پڑھے ہوئے. میں موجودہ سوال پوچھے ہر بندے کو پتہ ہے کیونکہ پاکستان کی مہنگائی اتنا ہے کہ مہنگائی کرا والے دا ہر بندے کو پتہ ہے. شباز بھائی کو میں سوال پوچھے کہ یار اپنا پاکستان دا وزیر اعظم کون ہے. شباز بھائی دا جواب ہے نواز شریف. جنہیں کو جواب درست لگے کومنٹ دے سن جنہیں کو نہیں لگیا وہ بھی کومنٹ دے سن. شباز بھائی اچھا ایک سوال بھی آپ پوچھے ناراض نہیں تھی نا شباز بھائی اے وزیر اعظم مریم نواز ہے وزیر اعظم سمجھ دو نا وزیر اعظم نے ترو بول دیا ٹھیک ہے. اگر مریم نواز تو آپ کو آفر دے بھی تو آپ کو حکومت مہینہ سال تو آپ کو کوئی وزیر بڑھیں گے تو آپ ان دے بارے تسا کیا سو عمران پٹی گال دسی ہے وہ دے مشکل ہے عمران خان شاید لے سکتے. عمران خان تے کیوں بھروسہ ہے عمران خان اچھا بندہ ہے تے مریم نواز سنیا ہو کہ مریم نواز کے بارے والے نواز ہی دی ہے میرے کو تے بھروسہ کہہ دی تے باقی عمران خان تے بھروسہ ہے عمران خان اور شاید علی عالم. اچھا وزیر بنا دیتا ہے تے ملک دا تو تسا ملک واسطے پاکستان واسطے کیا کرے کیا سوچی بتاؤ ان دے بارے میں تاکہ حکومت کو پتہ لگے بھی ان جو لوگ بھی یہ سوچے نا وہ سوچا رہے صاحب نہ نہیں ٹینشن نہ کی تسا کیا کر سکتے تھوڑے بارے رائے بھی تو آپ اگر ملک دا وزیر بنا دیتا تسا کیا کرے سو پاکستان واسطے پاکستان دے بارے تسا کیا سوچے یہ دسو جی ایسا شباز بھائی کو پوچھے سے کیا کرتا ہوں ملک دا 1 دی واسطے 2 دی واسطے یا مہینے واسطے وزیر بنا دیتا تسا ملک واسطے کیا کرے سو. شباز بھائی آدھن میرے کو سوچان دا موقع دے کہ میں وزیر پڑھتا بھی یا نہیں پڑھتا ٹھیک ہے. باقی تصریف تک کوئی نہ کہہ رہی ہوتا میں یا شباز بھائی ہے شباز بھائی دا سا شکریہ ادا کرے دوں کہ انہاں اپنے قیمتی وقت تو بہت اچھا ٹائم دیتے. اور سب تو پہلے ہاں شباز بھائی بار بار آتے ہیں شباز بھائی آپ نے منہ آسے نہ کو یار تو آپ کو کون نہیں آتے یار کیمرے تے شباز بھائی آدن بھی میری ٹک ٹاک آئی ڈی ہے صابر 786 میں صابر حسین 786 میری آئی ڈی کو مانتے سرچ کرے سو فالو کرے سو. جتنے میرے دیکھنے والے شباز بھائی کو ٹک ٹاک تے سرچ کرتے ان کی آئی ڈی کو لائک کمنٹس اور شیئر کرے سن اور دل جتنا کھڑا ہوندے نا اتنا تھوڑے ٹرنگ کر دے ٹچ کر دے ٹھیک ہے. جیسا شباز بھائی کا شکریہ ادا کرے تو ویڈیو بنانے کا مقصد کہ اے لوگ بھی اللہ کی بڑائی ہوئی مخلوق ہے ٹھیک ہے. پہلے میں فنی ماحول چاہیا کیونکہ میرا چینل فنی ہے. لاسٹ تو میں میسج دینا چاہتا کہ اے بھی اللہ کی مخلوق ہے
انہاں لوگاں دا بھی دل ہے، انہاں لوگاں دا بھی جگر ہے. یہ لوگ بھی آدن کہ اساں بھی پڑھنی چوں شادی کری جو، ٹھیک ہے، سارے بھی بال بچے ہوئے، ساری بھی کوئی سوانی ہوئے، سارے نال ہلاوے گلے ہلے، ٹھیک ہے. تیار انہاں لوگاں دی عزت کیتا کرو، اے بھی اللہ دی بڑے. دیکھو اگر انہاں دی جات میں ہوں اللہ تعالیٰ میں کو اس طرح بڑھا دینا، ٹھیک ہے، تو دسو میں کو لوگ چھیڑے نا تو میرے ہوتے کیا محسوس کی، ٹھیک ہے. تو میں سارے دوستہ دیکھن والے کو آخری یہ پیغام ہی ویڈیو بناون دا مقصد ہی ہوئی، آخری پیغام یہ دینا چاہنا کہ تساں ایسے لوگاں دی عزت کیتا کرو، کیونکہ اے بھی انسان ہے، انہاں دا بھی دل ہے، اے اپنے اندر دل رکھے نا. اگر تساں انہاں کو پیار دے سو، اس ٹائم تک پاکستان پنجاب وچ جہڑی جگہ تے میں گیا بیٹا شہباز بھائی نے اپنا کسے کو انٹرویو نہیں دیتا. ان دی وجہ وہ آدھے یار لوگ میرے نام مذاق ہو رہے ہیں، لیکن وحد میں بندہ جے کو شہباز بھائی انٹرویو دیتے ہیں. ان دی وجہ کہ انہیں کو میرے سمجھ، انہیں کو میری گال، انہیں کو میرے میسج کا پتہ چل گئے کہ یار یہ بندہ کیسا ہے. تو میں اگر کسے کو عزت دینا تو وہ میرے کو انٹرویو دینا، ٹھیک ہے. تسا بھی لوگ میرے آخری میسج بار بار یہ ہے کہ یار انہاں لوگاں دی عزت کیتا کرو، انہاں دا بھی دل ہے، اے بھی پیار منگدے نے. تواڈے کو کشا نہیں منگدے چھوٹے لوگ، اللہ سیاں بڑھایا سی، انہاں کو اساں نہیں بڑھا سکتے، نہ ساری جرات ہے، ٹھیک ہے. اور رب ذات بڑھیں دے، جب بڑھاون والے نے کوئی گلا شکوا نہیں دیتا تو اساں گلا شکوا دیون والے کون ہے سی، ٹھیک ہے. تے ویڈیو تے اینڈ دسے ساں کہ یہ سوال دا جواب کیا ہے جڑا میں شہباز بھائی کو تے پوچھیں. انشاءاللہ ویڈیو کو لائک کرے سو، ویڈیو اچھی لگے تو لائک کرے سو. آندے اگلی ویڈیو جی بھی واسطے سا ڈیٹا ہو سکے آدھا کامیڈی بندہ کامیڈی یا تو کو دکھانا چاہتا ہم تو بڑا مزہ آیا اسی، ٹھیک ہے. تے یاد یا نا تسا دے کہ شاید ویڈیو آسانی نال بن ویندی ہے، بڑی سٹرگل کرنی پوندی، بڑی کوشش کرے تے تسا دیکھن والے تے بس مینٹ ہی لیندو تسا دو ویڈیو جی میں ہوے بس ٹھیک ہے گزارا ہوے، ٹھیک ہے. تے یہ سپورٹ کیتا کرو. میں تھوڑا سرائکی بیرا ہاں، جتنے میرے سرائکی دوست ہیں کوشش کرو کہ سرائکی بیرا کو اگو چڑھاؤ، سرائکی بیرا کو سپورٹ کرو. تھوڑے سامنے سارے سرائکی اس ٹائم صوبہ خطہ جڑا ہے نا بڑیا ہی کہنی صوبہ ہی کہنی بڑیا تے سرائکی لوگوں دی تسا خود سمجھو کہ کیا پاکستانی حساب رکھا ہوا ہے. تے کوشش کرو کہ اپنے سرائکی بیراوت نال تعاون کیتا کرو. تے اج دا تو جڑا کامیڈی بندہ دکھا نا وہ تو پسند آیا سی، وہ بڑا شرمیلا تھیا کھڑا ہے، لیکن کوشش کی کہ یار اچھی ویڈیو بناؤ. تے اج دے سوال دی طرف آندے ہیں. انہیں میں ایک سوال پوچھے کہ کہیں جی شاید جے کو مرا کو پیدا تھی ون کو پہلے بھی کھا دے ویندے تے اون دے بعد کو مر ونجے او بلا بھی کھا دے ویندے. او ہے مرغی لالا، مرغی تے انڈا. مرغی پہلے انڈا دیندی ہے، او پیدا تھیندے انڈا کو اسا کھاندے ہیں، ٹھیک ہے. اون دے بعد مرغی کو مار تے ذبح کر تے اسا کھاندے ہیں. تو اون دا جواب لالا مرغی ہے، ٹھیک ہے. چینل کو سبسکرائب کرے سو، لائک کرے سو. انہاں دعاؤں نال کہ اللہ پاک سارے ہر مسلمان ہر انسان کی حفاظت فرمائے، خصوصاً بخصوص مظلوموں کی حالت ہے. اپنے میزبان بشیر احمد کو دے سو اجازت. اللہ حافظ.